Salam alaikum, bonjour tout le monde. Voilà, j'ai décidé encore de faire une autre vidéo, comme Animaïa Chouyalio. Ça me fait plaisir de vous parler encore une autre fois. Euh, j'ai, on avait parlé la dernière fois sur la fédération, j'avais mis des titres Arrêtez le massacre. C'est vrai que dans les fédérations en ce moment, c'est les fédérations qui font les dégâts, يهلكوا بزاف les athlètes, يضحيوا بهم, trop de problèmes, etc. En principe, Anna, mon point de vue, euh, je vais vous parler un petit peu sur les salles de sport à demain. C'est à partir de là que la base commence. Parce que dans le domaine du bodybuilding, c'est beaucoup plus, c'est-à-dire الخدمة الكبيرة كاملة تتخدم dans les salles de sport. Je comprends très bien que les salles de sport, c'est business. C'est واحد كيدير une salle de sport باش يدير دراهم. D'accord. C'est privé, ça se comprend. C'est un grand investissement aussi, c'est normal. Mais bon, الناس زمان واش كانوا يقولوا على البزنس تاع التجاره. العام الاول تخدم عليها والعام الثاني تخدم عليك، تخدم على روحها، والعام الثالث تبدا تخدم عليك. C'est-à-dire, une salle de sport, comme c'est un grand investissement, il faut compter 3 4 ans باش تلانسا شويه باش ça commence à marcher pour avoir beaucoup plus d'adhérents, etc. معليش. Maintenant, les salles de sport. Moi, je vous lance un petit appel. استكلفوا شويه بالناس هذوما اللي ماشي قادرين يخلصوا لي سيونس تاعهم، لي جون كي فول الي لوان، الناس اللي تحب السبور هذايا، ميت على السبور هذايا، باسكو اتونسيون لو بودي بيلدينغ شغل تشيكا، شغل سي ان دوباج. تسمى تبدا ديرو ما تحبش تحبسو، تولي اديكتد. اي بون، واحد بنادم كي يبدا يخدم هكذايا، يبدا يونطريني ان بو دو سوتيان شويه. نتوما en tant que salle de sport adhérez avec les ligues. دخلوا مع les ligues. Jusqu'à présent, moi je suis sûr et certain qu'il y a des gens qui s'entraînent, qui ont un bon physique, qui veulent participer dans une compétition. Il y a absence totale d'information. ما كاش communication كامل. Prenez attache avec la ligue نتاعكم الولاية، روحوا خذوا عليهم le programme d'action تاعهم. Qu'est-ce qu'il y a comme compétition, comme tournoi, etc. Pardon. Normalement, ça démarre de là. انت في la salle de sport تاعك كي تعلق له le programme تاعو، c'est-à-dire تاع les compétitions et les tournois، au moins يعرف les dates, les cibles. Pour les entraîneurs نتاعكم في les salles de sport, essayez de prendre des entraîneurs qualifiés، بعتهم يروحوا يديروا des stages، يريسيكلاو، عاونوهم. Après, bon, l'athlète, quand il commence à s'entraîner dans la salle de sport, عنده l'information en tant que propriétaire de la salle de sport, ou généralement, les propriétaires des salles de sport, تلقاهم يا عنده وليدو athlète، يا عنده وليدو sportif، يحب الحديد. C'est à partir de là que le business هذا يديمار ويبدا يمشي. Maintenant, quand il y a le programme qui est affiché في la vitrine عندك ولا في الدخله تاعك في la réception ولا، هو il va se cibler يقول لك انا je vais participer telle date دوك نوجد روحي. Généralement, comment que ça marche? يبداو يبارتيسيبيو les petits tournois, ça veut dire premier pas, un tournoi تاع بن عزيزة، des trucs open. حبي يقول là où il n'est pas obligé d'être adhéré à une ligue ou la fédération. Il participe. ومن بعد le rôle نتاع les gens اللي عندهم العين، اللي يغزروا مليح ويعرفوا يربيشيو les gens susceptibles de devenir champions، عندهم un bon futur، عندهم un bon futur في هذا le sport. À partir de là, championnat ou un tournoi wilaya, ومن بعد هنا c'est la ligue. C'est-à-dire il faut que le club هذايا ou il s'adhère à la ligue, c'est-à-dire يشترك مع la ligue، ولا l'athlète lui-même يروح هو la ligue ويماركي روحو في لا ليغ، يعطيو له ليسونس اكسيتيرا باش يقدر يبارتيسيبي. كي يبدا dans un tournoi de débutants. Si il est classé parmi les 3 premiers, et moi j'ai toujours dit,
يا جماعة, ne prenez pas les 3 premiers, prenez les 10 premiers. Parce que le 4e, le 5e, le 6e, ont un futur aussi. Le 7e, le 8e, le 9e, le 10e, ont un espoir. C'est-à-dire, مازال كاين الخدمة. دخلوهم في هذيك ليكيب تاع مع لي 10 بروميي ويخدموا انصامبل. ومن بعد كي تجيب ومن بعد عندكم لو شامبيونا ولايه. C'est-à-dire championnat نتاع la ولايه d'Alger, ولايه تيبازا, ولايه دا. chaque ولايه دو بيجايا, chaque ولايه عندها لو تورنوا نتاعها سبيسيفيك. كي تاخذ لي 10 بروميي انت تاخذ لي 10 بروميي, خير 3 واحد اخرين ولا 4 ولا 5 ولا 6 susceptibles d'être bien, اللي انت تشوف باللي ils peuvent avoir un bon futur dans cette discipline. تماركيه مع la fédération باش يولي participer في un championnat régional. Et en principe, عندك 48 ولاية, تقسم les régions sur 4 régions. تقسمهم, عندك 4 régions, sud, nord, est, ouest. Ou en principe, la fédération, chaque région t'atteignera la plus puissante, la plus dure, la plus mieux structurée des wilayas qui تحكم le wilaya régional. Qui participe au championnat régional, oui, Djibo, les 3 premiers. Parce que le régional, il y a les 3 premiers. J'ai toujours dit, prenez championnat régional au moins les 6 premiers, au moins. 10 premiers, je suis d'accord avec ça. À partir du championnat régional, il commence à s'entraîner pour aller au championnat national. Et il est monsieur Algérie, champion d'Algérie. On va dire les filles de la fédération. La fédération, c'est elle qui prend les champions d'Algérie susceptibles de participer aux compétitions internationales. Les internationaux. Maintenant, la fédération, il y a tout un planning. كاين شوف باش تبريباري ان اتليت باش يولي شامبيون دو موند, يولي يرفد العالم في البلدان الاجنبيه, كاينه خدمه. هي ان ترافاي دو بريسيزيون ا فير. تاخذ انت لي 10 بروميي, عندك ان كالندريي شارجي تاع لي كومبيتيسيون. قال هاد لي دو اتليت يبارتيسيبيو تيل كومبيتيسيون, هاد لي دو اوت اتليت يبارتيسيبيو هاد لا كومبيتيسيون, اون ميم طون الاخرين راهم يريحوا. باسكو تاخذ انت 3 اتليت ولا 4 اتليت عندهم 5 ولا 6 كومبيتيسيون في العام. بور ان اتليت il peut pas faire un séchage avec le rebond glucidique et la décharge et la recharge glucidique et les régimes alimentaires où il نشف pendant 5 à 6 fois ou 4 fois في العام. C'est très mauvais, c'est pas bon pour lui. Un athlète qui veut aller très très loin, d'être préparé à long terme, il séché 2 fois في العام, pas plus. وان تري تري بون اتليت كي انت تشوفو يقدر يروح بعيد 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 بزاف, اون فوا في العام يسيشي, سي تري بيان. والباقي يعمر بالكاب, غير لاماس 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 لاماس, ويفي دي il ajuste كاع لي ريجيم تاعو alimentaire pour ne pas prendre trop de بزاف الشحم, le gras. Et il commence à préparer, comme les coachs في الجزائر كاينين, bon, entre parenthèses, ماشي فور بزاف, parce que même les coachs لازم يكونوا top باش تبريباري نتاع واحد شامبيون دو موند, championnat du monde, championnat d'Europe, championnat كدا. Il faut être vraiment bien pointu sur les. لازم يكونوا دي بريسيزيون بزاف. بزاف الناس اللي ما يعرفوش ما عندها لا ديشارج غلوسيديك, لا ريشارج غلوسيديك. انا كان عندي ان اتليت يوسف هذا تاع رويسو, جو مو رابيل با دو نون فامي, ديرو كومبيتيسيون في ابن خلدون ولا زمان داروا هذوك الايامات. ندير له لا ديشارج غلوسيديك, نعاود نعملو لا ريشارج غلوسيديك, الكور تاعو يولي هذاك كي يطلع فوق البوديوم يطلع بلاطي. ومن بعد le deuxième jour de la compétition, جا استراحت, هو كلاس 3 بلاس ولا تما يبان الكور تاعو يعاود يغونفلي. Ça veut dire qu'il fallait ajuster. Il faut ajuster كاع le rebond glucidique dialogue. On était en avance de 1 jour, c'est-à-dire il fallait décaler le programme تاعو de 1 jour باش
le rebond glucidique تاعو ويعاود يgonfler le jour de la compétition. C'est là où on a besoin de lui, فهذاك le jour de la compétition. انا ما عندي ما ندير به le jour après de la compétition, c'est beau bien حتى ميم هو ما عنده ما يدير بروحه هكذاك، هو يسحق الكور تاعو يكون بارفي كي يطلع فوق البوديوم نهار اللي يغزروا فيه لي جوج. Il y a aussi, il y a aussi tout un travail de préparation, le, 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 le posing تاعو. Avec les athlètes, je vais vous donner une petite astuce. Donc, l'athlète il va commencer à faire son posing. يتعلم ما يعرفش يعمل دوبل بيسابس، ما يعرفش يعمل بيسابس دو فاس كدا من دوبل بيسابس ولا دورسو دو دو اكسيتيرا. D'abord, il va commencer à faire les poses تاعو تعلمهم له à travers des photos, à travers des vidéos. ومن بعد يولي في المرايا تخير له مرايا ماشي ديفازي، المرايا اللي توري لك لا بون ايماج، يبدا يتعلم يواسي فيها لي بوزينغ ديالو. ومن بعد تحطو دوفون ان سبوت اللي يقدر يضوي له مليح الكور تاعو، ويقعد يعمل لو بوزينغ تاعو طول طون في هذيك البلاصه. كيما الواحد اللي يوزن روحو، توزن روحك بلا ميم بالونس، توزن روحك توجور اجان، توزن روحك توجور او ميم اندروا. باسكو توزن روحك لهيك وهنايا ماشي كيف القاعه معوجه. توزن روحك الميزان تاع جارك والميزان تاعك والميزان تاع عمك وتاع تاع عمتك ماشي كيف. توزن روحك اجان وماشي اجان ماشي كيف. سي لا وين توقع فيها لي بتيت زيغور. تشوف روحك ديما هارب 500 غرام بكيلو 500 غرام كيلو، وهذاك 500 غرام كيلو هو الصح نهار اللي توقف لابوزي تاعك لو جور دو لا كومبيتيسيون. يقدر يبدلك من كاتيجوري لكاتيجوري. Revenons au posing. يبدا يبوزي في المرايا ومن بعد اب ما يزيدش يبوزي في المرايا، صاي يتعلم لي بوز تاعو في المرايا تكوريجي له نتايا، ومن بعد يولي يبوزي لك ليك انت. ما يجيش يشوف روحه في المرايا، باسكو نهار اللي يطلع فوق البوديوم يجيبوا لك مرايا يقولوا لك بوزي وحنا نجوجيوك، نو يولي يشوف روحه في المرايا ويبوزي في المرايا، يسي كومون سو كوريجي. بصح تنحي له المرايا يسوغا با سكوريجي، لازم يوالف يواسي البوزينغ تاعو اوتوماتيك هكذا، يوقف على بالو بلي عنده ان بون بيسابس، عنده ان بون توكس، يعرف كيفاش يبين لي مشكل ديالو. ومن بعد توقع فيها صادير لو بوز داون تاع لا ميوزيك. Il faut choisir une musique qui marche avec sa personnalité, avec son physique، ولازم يتعلمها ووقت بزاف يتطلب، ويتعلمها بيان كوم يفو، بيرفيكسيونيها باسكو سي دو لا كوريغرافي. هادوما ça c'est des trucs qu'il faut donner beaucoup d'importance لهاد العفايس هادوما، la couleur de la teinte، la couleur du maillot، les préparations تاع الماكله ديالو. ان اتليت لازم يعرف يشري لي بواط تاع الماكله تاوعو، لي بواط سبيسيال تاع ميكرو اوند يدخلوا في الميكرو اوند فيهم صديق فيهم الحله بور ريسبيري، يعرف واش يشري، يعرف شنو اورغانيك 0%. هادو هما لي ريشيرش كان اتليت دوا فير باش يتعلم وباش يوسع المعلومات ديالو. باسكو يقعد يبدا يحوس بزاف اونلاين وبدا يهضر بزاف مع الغابك في الجزائر، الناس كاع تغني، الناس كاع تهضر، ومن بعد تولي شغل انت بيرتوربي باش شغل تالمو كيدخلوا لك بزاف المعلومات شغل تتشلوش. Et je vous donne un conseil à mes chers athlètes. Prenez un seul entraîneur. Un entraîneur يقدر فيه confiance وتشوف باللي عنده une certaine connaissance، ستيكي معاه وقعد معاه دائما. هو ما تقعدش تسمع لهذا وتسمع لهذا وتسمع لهذا وتسمع لهذا. مو جو مو رابيل كي كنت نتعلم ندير الحديد وكنت نتعلم ندير الكولتوريزم كامل، وبديت عملت لي كومبيتيسيون، جي في 2 3 كومبيتيسيون با بوكو. جامي كنت نحوس نوطريني كيما شوازنيغر، ولا كنت نحوس نوطريني كيما فرانكو كولومبو ولا بو باريس ولا ليهاني. نو كنت نقرا في لي ريفو تاع مسكل فيتنس اي مون دو مسك، كنت نقرا توجور لي سوجي فيزيولوجيك. لا فيزيولوجي نقرا كاع لي زارتيكل، c'est-à-dire فهمك واش معناتها لو موسكل، لا بيوميكانيك، لو ترافاي، كيفاش لو موسكل يغوسوا لو ترافاي، لا كونتراكسيون، لا فليكسيون، ليكستونسيون. هادوما لي تيرم، هادوما لازم تتعلم كيفاش الكور تاعك
باسكو ان سيغتان مومون لونترينور ما يقدر يدير لك والو. اذا انت ما تفهمش الكور تاعك صاي تلحق ان سيغتان مومون تونطريني وحدك. نرجع نشوفك انا من البعيد نكونجي كالكو تولي تعرف تكومونيكي مع الكور تاعك. انت تعرف كاسكو لو كور تاعك ا بوزوان، كيفاش الكور تاعك يرياجي. تولي تعرف لو كاتابوليزم، الانابوليزم، ان ميتابوليزم رابيد، ان ميتابوليزم لون. تسيتوي روحك انت واش من كاتيجوري راك، اسكو تتبعد على لو ريجيم تسمن بالخف، اسكو تاكل قد ما تاكل ما تسمانش، عندك لا ريتونسيون دو. سون اوبليي لي زانابوليزون. Les anabolisants, ils jouent un grand rôle dans tout ça. On va faire tout un dossier sur ça. Adoma, bon, il faut, il faut les comprendre à des athlètes. Ils prennent des anabolisants, parce qu'ils n'en parlent pas. Il n'est pas obligé. Ça, ne prenez pas les gens en erreur. Ça veut dire, bon, il y a la famille, les amis, ou les houma, je ne parle pas de ça, si je prends des anabolisants. Mais quand je parle avec des athlètes, avec des gens dans le domaine, il ne faut pas te dire, l'oubli, anaya ou les Mister Olympia, غير بالرز والدجاج, ou la protéine. Non. انا كنت نطريني مع واحد جو با سيتي لو نو، راهو مشهور بزاف بزاف، راهو اونلاين وعنده يوتيوب وساكن في الامريكان. كان وقيت حومتي انا باسكو انا وقيت تيلي ملي نحن نطرينيو انا وياه، نحن نطرينيو عند لاوبي، عند دوار، كلاس البي تي تي. هو بدا يخدم روحو بيان. لوي يبروني دي زانابوليزون، انا جيتي ناتورال ما كنتش نعرف. مي لو كان كنت نعرف جوري بري دي زانابوليزون باسكو tu peux pas aller au-delà. Tu peux pas le niveau aller sans anabolisant naturel. Parce que quand tu fais un athlète naturel et un athlète avec des anabolisants, il y a une grande différence. Le physique, ماشي كيف كيف. هو يطلع ويهفيا بغي انطرينمون زعما يعرف يونطريني ونتبع فيه. جو فيزي كاع كيما يدير هو، كنت نتعلم معاه، نتعلمو كيف انا وياه. مي هو كان هارب عليا. هو بصح هيبوكريت، سي ان ايغويست. عمرو ما عطاني لو سكري نتاع لانابوليزون، تعلمته وحدي. الو arrêtez d'être hypocrite, arrêtez d'être égoïste. Aidez les athlètes اللي معاكم. فهموا باللي هاو ليك لانابوليزون، هاو ماشي انابوليزون، هاو ناتورال، هاو ماشي ناتورال. يتعلموا صديق باسكو يا دي جون نايف، ناس ما يعرفوش الغالب. يجيب له ربي بلي غير بريسكالوب والدجاج والروز وبروتيين وفوتينغ ولي زونطرينمون ويرقد مليح. هذيك تاع جابوها عفسه تاع اكتومورف ميزومورف اندومورف، هذه وحده باسكو بلو طار ما يدير بها والو. هذه سي جوست اون انفورماسيون. ومن بعد تعلموا هذيك العفسه تاع بيان سونتريني، بيان مونجي اي بيان ريكوبيري. عن بالو il s'entraîne très bien, il dort 2 سوايع في الصالة, alors que c'est pas vrai. 45 minutes c'est le maximum. Bien dormir, c'est-à-dire bon, un sédentaire 8 heures, quelqu'un qui s'entraîne tous les jours ou le nahar, c'est 10 heures de sommeil. Mais dès que je fais les efforts en dehors de ces entraînements, et bien s'alimenter. Il y a très bien. Bon, c'est s'il est issu d'une famille riche, il peut se permettre. S'il est issu d'une famille, c'est-à-dire normale, il peut souffrir, mais il y a que le mleh, c'est-à-dire il peut se roho, mais il couche n'importe quoi. Mais il pense que هذه هي la limite. On va il peut acheter la protéine, acide aminé, BCAA, ou يشري هذه وإنرجي وكذا من عم بالو ça y est, c'est bon. Mais si tu veux devenir qui m'a fait Sami Houbi ou Slimani et toute la clique, qui m'a كان عمر الزاهي زمان ou qui m'a جماعة, si tu prends pas d'anabolisant, تروحش بعيد، تقعد naturel وتقعد ديما عندك un certain niveau, il y a un certain potentiel. Pourquoi est-ce qu'ils utilisent les anabolisants? C'est pour dépasser avec le potentiel. C'est pour aller plus fort, plus puissant, ça me dit beaucoup plus. روحوا اونلاين وشوفوا شوارزنيغر كيفاش ولا، روحوا شوفوا دوريونيتس الفيزيك تاعو اكتويل. Il est redevenu normal. Bon, qui تشوفوا يبان بلي c'était un ancien athlète, mais il est devenu normal. Il était immense, il est devenu normal. كيما انا ونتايا. C'est ça, هادو هما. ما نطولش عليكم، on essaiera d'en reparler encore. S'il vous plaît, les propriétaires de salles de sport,
occupez-vous un petit peu de les novices الشباب تاعنا اللي ما يعرفوش ما عندهمش المعلومات عطيو لهم معلومات ما تبعتوهمش فوس بيس عطيو لهم لي بونز انفورماسيون هاد لي زونترينور دوني دو بونز انفورماسيون سي vous êtes entraîneur تحقق من المعلومات تاعك في دي ريشيرش اذا ما درتش ان ستاج وما قريتش في دي ريشيرش باش كي تمد المعلومه ما تمدهاش فوس باسكو اتونسيون لا موفيز انفورماسيون سي ان فيروس qui peut aller avec l'information de bouche à oreille تمشي بزاف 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 سي دوكيمونتيفو عمروا شويه المعلومات الصحيحه باش كي تمد معلومه صحيحه ما تديوش للناس sur de mauvaises informations عطيو soyez honnête عطيو لهم les informations ما تخبيوش l'information. Je vais faire un dossier sur les anabolisants. Pourquoi je vais faire un dossier sur les anabolisants? Parce que واحد كي ديسيدي يعمل les anabolisants ما تقدرش تحبسو نتايا. Mais أضعف الإيمان c'est-à-dire la moindre des choses que je puisse faire c'est que نعلمو كيفاش ياخذ les anabolisants باش ما يأذيش نفسه باش ما يضرش روحه باسكو نقول له لا سي با بون و سي دونجورو يا دي ايفي سيكوندير خطيك وما تاخذش مي اكوتي دور مور دورا يروح ياخذ لي زانابوليزون باسكو سا il est décidé de prendre mais il va les prendre à tort et à travers mieux vaut donner la bonne information باش هو ياخذ alors ياخذها بطريقه سليمه وصحيحه وما يضرش روحه ما يضرش نفسه. Merci beaucoup, Inch'Allah, ما نطولش عليكم. نعاودو نشوفوكم إن شاء الله la prochaine fois. Allez, au revoir.